مي بيبي هذا وين كبلت لان ما غايا سي لا بروميير فوا اللي ندير لكم اللي ندير لكم اون ستوري داخل الكابيني باسكو سي ان كابيني تري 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 سبيسيال سي ان بو سكري ما غايا ندير ليها كاع كسوا انا اميره شوياس توت لي بيرسون ام ام مي بيبي ما غايا ماشي كيما الاخرين سي با ان ماساج لافاتيك نورمال ما غايا ال في دو سكولت بودي ما غايا تنحي لك كاع الما اللي كاين فيك ما غايا تكسر لك كاع لا سيلوليت Mariette, elle te resculpte le corps. Maria, c'est le secret de toutes les femmes d'Alger en ce moment. Et ça, ça dure depuis une ligue d'être. Mais les chevitos, j'ai comme l'âme, désolée, parce que là, on est dans le massage, mes bébés, je suis vraiment out. Quand il comme, mais les bébés, vous vous souvenez, il fallait qu'il y en ait du coup, chint. وش كنت ندير كنت سبور مغايا سبور مغايا سبور مغايا.